ٹی ہندا ہم حق ارے کہ نم دا حدیث ءِ بنگنورے عالم آتان بار بار، من اخذ ارض الغیر شبرا بغیر حق، کس اس پین نا زمین ءِ اسہ گدست اس ناحق پین نا زمین نا کس اس درے، طوق به یوم القیامۃ، قیامت نا دے ہمو زمین اونا لخ ٹی مروئے۔ گڑاس روایت تیٹی بریک الی سبع ارضین، ہفت زمین ءُ، ہندا ہفت ئنا ہفت دانا لخ ٹی مرور۔ نبی صلی اللہ علیہ وسلم، کل پابو صلی اللہ علیہ وسلم، فرمائفے، کس اس پین نا زمین اس ناحق درے، شبرا، گدست اسے نا خاص درینے، طوق به یوم القیامۃ، قیامت نا دے دا اونا لخ ٹی مروئے، اور کل بندغ آک خنور تہ دا ہمو بندغ ءِ کہ ایلو نا زمین ءِ دزانے۔ دا ننا یقین ءِ، نبی صلی اللہ علیہ وسلم ہرا ہیت ءِ پارینے۔ گڑا ارا صورت مریرہ، اسٹ ہندادے پین نا ملکیت ءِ دزا، ارٹمیکو ہندادے کہ اونا ایڑ، اونا تاتہ، اونا عزیزاک ہندا میراث ٹی اوڑتو شریک ءُ، داسہ ہمو شریک آ بندغ دافتا حصہ ءِ تفک تو دا ہم ہمو زمین لخ ٹی تہ مرو۔ مثلاً اسہ بندغ اس کہک، کنا باوہ فوت کرے، کنا ایڑ ارے اور کنا تاتہ ارے، کنا باوہ نا ایڑ ارے، کنے دا خبر ءِ کہ باوہ تینا ایڑ تے ونڈ تتنے، دانا ہم کنے خبر ءِ، اور کنا ایڑکو داسہ دافتا حصہ ہندن، دا حصہ ءِ دیر متعین کرینے؟ اللہ کرینے۔ داسہ نن ہمو حصہ ءِ کہ اوفتا چوفن تہ، ہندن کہ سڑدار اس ننے پھلے زمین ءِ، او ظالم ءِ، نواب اس پھلے زمین ءِ، او ظالم ءِ، گورنمنٹ پھلے ناحق، او ظالم ءِ، ہندا نمونہ اٹ ہمو تہجد گزار، ہمو نیک انگا بندغ کہ تینا ہمو نیاڑی تا حق اوڑتو ارے، تاتہ نا حق ارے، ایڑ ئنا حق ارے، دافتا حق ارے، دافتے تفک۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نا فرمان نا مطابق ہمو زمین قیامت نا دے اونا لخ ٹی مرو۔ اور حضور اکرم صلی اللہ علیہ وسلم، کل پابو صلی اللہ علیہ وسلم، نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، قیامت نا دے کل آن نقصان والا بندغ ہمو مروئے، ہرا بندغ ایلوفتا دنیا کی تینا آخرت ءِ خراب کے۔ فرمائفے، کل آن نقصان والا بندغ دیر ءِ؟ ایلوفتا دنیا کے تینا آخرت ءِ خراب کیک۔ دادے خبر ءِ کنا سیال داڑے دعویٰ کننگ ٹی ءِ، کنا سیال ناحق ءِ، داسہ جنگ شروع مریک، دا دانگان لٹ اس ہرفک، توفنک اس ہرفک، ایلو نا دنیا نا حاصل کننگ کے تینا آخرت ءِ خراب کیک، جنگ ءِ ایتک۔ فرمائفے، گڑا کل آن نقصان والا ہمو بندغ۔ نن کیہی گڑاتے ٹی کہ دا ننا قوم ءِ، ولدا نیاڑی تے ونڈ تفنہ۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نا زمانہ ءِ، صحابی شہید مس، ارا مسڑ ءُ تہ، ارا ءِ تہ، مال مچٹو ارے، وارث پین if, مار اف تہ، ارا مسڑ ءُ، الم آک بسو ہندا مال تے ہرفیر دریر۔ نیاڑی بس نبی کریم صلی اللہ علیہ وسلم آ، یا رسول اللہ، کل پابو صلی اللہ علیہ وسلم، یا رسول اللہ، فلانی کہ ارے، فلان جہاد ٹی نے تو شہید مس، مار اف تہ، ارا مسڑ ءُ، اونا ملکیت ءِ، اونا وارث آک بسر دریر کنے آن، دا چناتے ای امر بش کروٹ، ہرانگان کنفوٹ تہ۔ داوسکا حکم ہچ بتنے۔ پدان سورت نازل مس، سورت نساء کہ ارے، پٹی آتا سورت، ہراٹی پٹی آتا احکام آکو، اوٹی نازل مس، یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین۔ اللہ نمے تاکید اٹ حکم کیک، یوصیکم اللہ، تاکید اٹ نمے حکم کیک تینا اولاد آتا بارٹ۔ گڑا ارا مسڑ اسہ مار ئنا برابر ءُ۔ ارا مسڑ ءُ اسہ مار ئسے، نیمہ کبو، نیمہ مار ئنا، ایلو نیمہ ءِ نیاڑیک تینے آ نیمہ کیر بشخیر، دافتا حق ءِ۔ باوہ تینا زندگی ٹی اگر ملکیت ءِ بشخک، مسن تے تفک، داسہ دا گڑا اونا زی آ دا گناہ مرو۔ کہ تینا وارث ءِ۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم، کل پابو صلی اللہ علیہ وسلم، من قطع میراث وارثہ قطع اللہ میراثہ من الجنہ، ہرا تینا وارث نا میراث ءِ کاٹ کیک کہ کنا دا الم ارے، کنا دا فلان وارث مننگ ٹی ءِ یا مسڑ کہ مریک، بجائے دانا کہ دافتے تیو تہ ایلوفتے ہرفک تیک، دافتا میراث ءِ کاٹ کیک ظلماً، اللہ جنت نا اونا میراث ءِ کاٹ کرو۔ جنت ٹی ہنون نا، دا ننا آدم علیہ السلام آ ہمیکا بسنے، پیرہ ننا ایڑے میراث مرور، ششکی مروفس، پین مروفس کہ پدان کس اس بس ننے انت کرے۔ تلک الجنت التی اورثتموہا، جنت میراث مرو بندغ آتے کہ ششکی و دونو مروفس۔ تو داسہ نم پابو کہ نن الحمدللہ نمازی و بندغ ان، نیک و بندغ ان، لیکن نن پانہ سڑداک ظالم ءُ، نواباک ظالم ءُ، وڈیراک ظالم ءُ، ظلم کیرہ بندغ آتا ءِ۔ ہموہن او ظالم ءُ، ہمو ڈولا ءِ نن ہراتم نیاڑی تا ونڈ ءِ تتون، نن ہموہن ظالم ان۔ گڑا داڑکہ انشاءاللہ گڑاس تیار مرورے۔ ارا گڑا مسو، اسٹ خری ءِ ختم کرورے، ارٹمیکو کہ ارے نیاڑی تے حصہ چورے۔ گڑاس بریرہ ننے آن مسئلہ ہرفرہ، سائیں ننا ماکو داخسو داسہ میراث ءِ امر بشخین تین تہ، ولدا رماغ تا بابا دہنے مسڑ ارے اف نمے، پائے مسڑ ارے مسنگ پین نا کھاجو۔ ابا پین نا کھاجو نا اولادو پیا سے او پین اسہ پین تی شاغوکو۔ ذہن ہندن جوڑ مسنے ہنو نہ۔ اللہ پائک کہ یوصیکم اللہ فی اولادکم للذکر مثل حظ الانثیین، اور نن ولدا ہندا ہیت ءِ کینہ کہ نہ مسنگ حقدار افس۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم ہندا کہ نیاڑی ہنا، ہراتم دا آیت نازل مسر، گڑا کل ئنا حق آتے اللہ متعین کرینے، باوہ نا داخس، لمہ نا داخہ، ایڑ ئنا داخہ، تاتہ نا داخہ، سیال نا، ہندا احکام آتا مطابق ننا کوشش مرے کہ نن تینا زندگی ءِ جوڑ کین۔ اسلام نا قانون آک ارا قسم ئنا ءُ، گڑاس ہندنو کہ نن تینٹ اوفتا عمل کننگ کینہ، حکومت نا ضرورت اف۔ نماز کین، روچہ تخن، ہندن کہ رمضان شریف داسہ بروئے، نماز کین، روچہ تخن، حج کین، داڑکہ ڈنڈا نا حکومت نا ضرورت افک۔ تینا وارث آتے ہرا حقدار ءُ نن اوفتا میراث ءِ تین، تینا ہمسایہ غاتو جوان مرین، داڑکہ حکومت نا ضرورت افک۔ ایلو گڑاس ہندنو اریر کہ حکومت آن بغیر مفسہ، دہنکہ حدود آکو، حد زنا ءِ، حد قذف ءِ، حد شرب ءِ، حد قتل ءِ، دا کہ ارے، حد آک کہ اریر، دافتے کہ گڑا حکومت نا ضرورت مریک۔ تو کم از کم ہمو گڑاک کہ نن تینٹ کننگ کینہ، دافتے تو کین نا۔ الحمدللہ، نماز نا بارٹ نن بھاز بننہ، واقعی ہموہنو نماز عبادت اسے۔ روچہ نا بارٹ بننہ، ہموہنو عبادت سے۔ حج نا بارٹ بننہ، ہندنو عبادت سے۔ لیکن دا اللہ نا حق آکو، ہرا کہ اریر میراث کس اسے نا، دا بندغ آتا حقوق العباد ءُ۔ قیامت نا دے پائے اسہ مجلس لگوئے، اوٹی شرک اور ایمان نا فیصلہ مروئے۔ ارٹمیکو ہندنو مروئے کہ ہراٹی اللہ نا حقوق آتا متعلق مروئے۔ اللہ پاک فرمائفک، لا ابالی، کنے پرواہ اف، مے اسے تینا معاف کیو، چوکری سے تینا معاف کیو یا ہلیو تہ۔ ایلو اسہ مجلس لگوئے، جرگہ لگوئے، فیصلہ لگوئے، انت ئنا بارٹ؟ حقوق العباد نا بارٹ، بندغ آتا حقوق آتا بارٹ۔ تو دا کہ حقوق آتا بارٹ مروئے، اللہ دافتے معاف کرو۔ تینا مہربانی اٹ اگر معاف کرے، اللہ تینیان اودے بدلہ چوئے، گڑا اے بندغ ءِ خوش کرو، گڑا ورنہ ایہن بندغ آتا حقوق آک معاف مروفس۔ گڑا پائے ہندنو بندغ برو، نیکیک تہ مرور کالجبال، مش تانبا، نماز، روچہ، حج، زکوٰۃ آک مرور، شتم ھذا، ضرب ھذا، اکل مال ھذا، دادے خلکنے، دانا مال ءِ کنگنے، دادے کھرینگ تسنے، اے وخت آ روپئی دا گڑا مروف، ہندانا عمل آتان گڑا عالم ءِ ترسا کرور۔ ترسا کرور، ترسا کرور، ہندنو بندغ مروئے کہ نیکیک تہ چھٹار۔ اللہ تعالیٰ پارو، ہبو ہمے بندغ آتا کہ داڑا حق آک اریر، اگر اوفتا گناہ ارے، ہمو گناہ تے دانا زی آ شاغ۔ تو کنا عزیزاک، حقوق اللہ نا نن ہمو نماز روچہ نا خیال ءِ کینہ، حقوق العباد نا ہندن مرے۔ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ قیامت نا دے قرآن مجید ہم سلوئے، سیالی ہم سلوئے۔ او پارور، اللہ، دا تو ننے دنیا ٹی ٹکر کریسہ سیالی پاروئے۔ اللہ نی تینا رحمت آن دادے مر کہ۔ ہمیشہ ہندا دعا ءِ کیک، اے اللہ، ہر کس کنے کھشکانے، نی اوفتے کھش۔ کس اس تینا سیال تو سیالی کننگ کہ کائک، مریض ءِ ہرفنگ کہ کائک، 70,000 ملائک دادے رخصت کیرہ۔ کائک تینا سیال ءِ، اوڑنا تب پرسی کہ کاوہ، بیمار ءِ، کاوہ اونا سیالی کہ، داکا راہی ہلک، 70,000 ملائک اوڑتو راہی اریرہ۔ او پارہ کہ طبت و طاب ممشاک، نہ خرنگ، نہ جند جوانو سے اس، نہ خرنگ جوانے۔ دا اخہ کہ ننا گندہیکو، فساد آکو، دا اللہ نا دین آن مری نا وجہ ءِ۔ علماء آک ہندا ہیت ءِ ننے رماغرہ، جمعیت علماء اسلام نا کہ ارے پروگرام اٹی ہندادے، ہرا اعمال آتے نن تینٹ کننگ کینہ، دا عمل آتے تینا نن تینٹ کین، ہرافتے